لك بعل برهان اللدتنا بصحنا زلنا معلت زيوغي أو عدي تتخون أزي زخت ما كراونتي تخادادينا تشحلالي ما كم هزوي نبيت كريستيان كو حزني رخون سدت أروعة من دقت عاطيونا نايس راح كدانا كنغير جيزي ولنان محازاي لمن تايدأتوكي لدت مالتكو اتبرهان أو اشتقاكو ولد كليو سلازي بوتا ايفوليون ايوسنوني محازاي أي محازاي أما بوتا يوسنون تولي نزلقي أوزي بيني دقا نمن يخصلي لمن كخشل من كري ان محازاي نأملخي الكي أملخكو أعوي بيت منجستي أي تولدن أبقاد أسين أنا خويل أما بلع كفتي يوز تولد نحنا ون أو سدت ولا أهاجر بعدي انت خنا إذا زلنا يا جزاجن بيت صلتن بيت قال أملاخن كنجوران خلينا محزاي نعبة قال أملاخ نتحاتات تنشتن اسك غزلي نشتن قا منفسنا تتحدث محزاي كافت حتى وانا كركوية لا تصفى يقبر إشي محازاي نبركت نخوخاننا كم أون مزاق آخري نبعالو إلى عسرت حتو أو سيئني أخو كابزن عسرت حتو كندي إخت رخوي كن مازازنينا لما عندي قصري حادة أمارا زلو إيو كالل زوال حتو ونيو أيزخي ويتانان مرهانينان إيسوس كريستوس أوي توليدو ها أو نازريت لا أو يرسالم ها أو بيتلهم ما أم مصري صبو حتى يزلا قال هيوت يسمعنا ها أب بيت لهم قال هيوت يسمعنا أب بيت لهم قصر خلتا قدمي لدت كريستوس زصوم صوم انتي يبحال ها صوم روعة لا صوم نبيات ويكعات صوم لدت ها صوم هاوريات ما صوم فلسطة قصر خلتا كم كبديلات النئات مثل صوم هاوريات ده تخون إشي محازاي تجري واللي كمل سلكية قدمي لدت كريستوس زصوم صوم نبيات ويكعات صوم لدت يبحال إزي كنبل كلنا عبوتاتنا قدسان نبيات ني قويتانا مدهانينا إيسوس كريستوس نخولد إنا تنبيو زصوم وصل زخوانا صوم لدت ويكعات صوم نبيات يبحال قصر السلسة سوء سجل ويكعات سوء طبب كاوي يوم مزيوم ها كم معراب لا كاو سمين ها كم مبرق ما كاودو إشي قال هي وتسمعنا محازاي قطر سلسة سواء سجل ويكعا سواء طبب كاوي مزيوم زبل كم مبرق ها قال هي وتسمعنا كم مبرق قطر أربعة ملأختي نقاسوت سوهات لإكزابير بسمايات إيلوم كزمر خلو عم مدري انتي يخون إيلوم تمنيو ها حفتي لا سلام ويكع سلام بمدر ها تعنا ما زناب ملأختي نقاسة سوهات لإكزابير بسمايات إلون كزمر خلو حفتي مثلا محزاي إيشي كمل سلكية سلام بمدر سوهات لإكزابير بسمايات سلام بمدر إلون مالتيو وصرح مشتا سوء سجل نهزعان إيسوس زمصقلو سلسته هيابات انتعيوم ها ورقي عطان كربي لا ورقي عطان زيتي ها عطان كربي ماي ما ورقي خدان مقوي كدق ملكية سوء سجل نهزعان إيسوس زمصقلو سلسته هيابات انتعيوم ها ورقي عطان كربي لا ورقي عطان زيتي ها عطان كربي ماي ما ورقي خدان مقوي إشي تصححيت اللخو خاص حتاتي كرمية سواء سجل نهزان إيسوس زمصقلو ها ورقي عطان كربي قال هيوت يسمعنا ها ورقي عطان كربي قصر شدشتا قويتانا مدحانينا إيسوس كريستوس كولد كله سواء سجل من قدي زمرحتم انتي نبرت ها دمنا لا برهان ها كوخو ما ملأخ سواء سجل زمرحم بخوخو يمثلن محزاي قال هو تسمعنا كوخو قصر شوعاته نبي إسياس
ብዛዕባ ልደት ክርስቶስ ድንግል ክትጠንስ ወድውን ክትወልድ እያ ኢሉ ዝተነበዮ ስም መን ይበሃል? ሀ ኢየሱስ፣ ለ አማኑኤል፣ ሐ ይስሐቅ፣ መ ዮሐንስ። ክደግመልክ እየ ነብይ ኢሳያስ ብዛዕባ ልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክንበኸሎ ድንግል ክትጠንስ እያ ወድውን ክትወልድ እያ ኢሉ እቲ ስም እኸለውን ይበሃል ኢሉ እሞ መን ኢሉ ይሰምይዎ? ሀ ኢየሱስ፣ ለ አማኑኤል፣ ሐ ይስሐቅ፣ መ ዮሐንስ። ድንግል ክትጠንስ እያ ወድውን ክትወልድ እያ ዝበለ ኢሉ ዝተነበየ ነብይ ኢሳያስ እንትኸውን አማኑኤል ረኺበያ ድኸውን? ቃል ህይወት የስምዐና ለአማኑኤል። ቁፅሪ 8 ህፃኑ ክውለድ ከሎ ኣብ መብልዕ እንስሳ ወይ ከዓ መብልዕ ማል ዝደቀሰሉ ምክንያት እንታይ ነይሩ? ሀ ቤተ መቅደስ ስለ ዘይነበረ፣ ለ ኣብ ቤተ መሕደረ ኣጋይሽ ቦታ ስለ ዝሰኣኑ፣ ሐ በረኻ ስለ ዝነበረ፣ መ ባህሊ ስለ ዝነበረ። እሺ መሓዛይ ህፃን ክውለድ ከሎ መብልዕ ማል ዝደቀሰሉ ምክንያት ኣብ ቤት መሕደረ ኣጋይሽ ቦታ ስለ ዝሰኣኑ ይመስለኒ መሓዛይ። ተሳሒተ ዶ ይኸውን? ቃለ ህይወት የስምዐና ኣብ ቤት መሕደረ ኣጋይሽ ቦታ ስለ ዝሰኣኑ። ቁፅሪ 9 ሰብኣ ሰገል ህያው ወርቂ ዘቕረብሉ ምስጢር ንምንታይ እዩ? ከምቲ ኣቐድመ ኣቢልና ሰብኣ ሰገል 3 ህያዋት ከም ዘምፅሉ ወርቂ፣ ዕጣን፣ ከርቤ ማለት እዩ። ስለዚ ወርቄ ናይ ምንታይ ምሳሌ እዩ? ንምንታይ እዮም ወርቂ ምፅኦምሉ? ሀ ንጉስ ምዃኑ ንምግላፅ፣ ለ ሃፍታም ስለ ዝነበሩ፣ ሐ ዓብይ ካህን ምዃኑ ንምግላፅ፣ መ ንምግቢ ንምጥቃም። እሺ ቁፅሪ 9 ወርቂ ዘቕረብሉ ምስጢርማ ንጉስ ምዃኑ ንምግላፅ። እሺ ንጉስ ምዃኑ ንምግላፅ። ቁፅሪ 10 ናይ መጨረሻ ኣብ በዓል ልደት ዝዝመር ዮም ተወልደ በግኣለየ ማለት እንታይ ማለት እዩ? ሀ ሎሚ ክርስቶስ ዓረገ፣ ለ ሎሚ ፀሓይ ወፀት፣ ሐ ሎሚ እቲ በጊዕ ወይ ከዓ የዋህ ተወልደ፣ መ ሎሚ ተሓው። እሺ ቃለ ህይወት የስምዐና ኣብ በዓል ልደት ዮም ተወልደ በግኣለየ ክንብል ከለና ሎሚ እቲ በጊዕ የዋህ ተወሊዱ ኢና ንብል ዘለና መሓዛይ። ብጣዕሚ ደስ ዝብል ሕቶታት ነይሩ፣ መንፈስካ ዝሕድስ ከምኡ እውን ሰላም ሰፊንን ውሽጠይ መሓዛይ። ቃለ ህይወት የስምዐና ሎሚ እቲ በጊዕ ወይ ከዓ የዋህ ተወልደ። ካብ 10 ሕቶ 8 መሊስክኒ ኢኺ ብጣዕሚ ክጎዝ እግዚኣብሔር ኣምላኽ ጥበቡ ፀጉኡ ይግለፀልኪ። ብሩኽ በዓል ልደት ይግበረና። ሕዚ እውን ደስ ምእንቲ ክብለኪ እዎ መሓዛይ ሰላም ክሰፍነኪ ግድን እዩ። ቃል ኣምላኽ ሰላም ብርሃን እዩ። ግጥሚ ክውስኸልከ እየ ማለት እዩ። ምእንቲ ደስ ኢልኪ ንኽውዕል ኣብ ስደት ከይንኺ ከይተስተማስሊ ያው ስደትና ኣሕፂሩ እውን ንዓመታ ከምዚ ብእኩና ብሕብርና ምስ ቤተሰብናን ምስ ስድራ ቤትናን ኣብታ ቅድስቲ ቤተ ክርስቲያንናን የውዕለና መሓዛይ። ለለ ግጥሚ ትውስኽና ዋው እሞ ብርኽ ኣውደ ዓመት ይኹነልኪ። ንዓኺ እውን ፀጋ በረከት የብዝሐልኪ። ዓመት ለዓመት ይዕቆረና። ስደት ንሕፂሩ ድማ ከምዚ ኢለ ዓመታ ብሕብርና ብእኩና የውዕለና መሓዛይ። እሺ ኣርእስቲ ብርሃን ተወልደ ብርሃን ይዓድልና ብርሃን ተወልደ እያ ትብል ኣርእስታ። ኣብቲ ጸልማት ዓለም ኣብቲ ዓሚቕ ለይቲ ተበሰርና ናይ ድሕነት ብስራት ተወሊዱ ኣብ እንዳ ኸፍቲ ካብ ሰማያ ሰማያት ወሪዱ መድሃኒ ዓለም ክድብስ ንልብና ክኸውን ዋልታን ቤዛን ዓለም ኣብ ቤተልሔም ኣብቲ ትሕትና ኣብ መብልዕ ማል ደቂሱ ንጉስ ሰላምና ብዘይ ትርኣስ ብዘይ ዓራት ወርቂ ተወሊድና ብርሃነ ጽድቂ ድንግል ማርያም ዓንዲ ተስፋና ሓቂፋታ ኣላ ንመድሃኒና መላእኽቲ ሰማይ ንምስገና ክገልጹ ፍቕሩ ሰማይን ምድርን ብሓባር ዘመሩ ስብሃት ለእግዚአብሔር ድምፆም ሰሚዕና ሰላም በምድር ይኹን ንዓና ጓሰት በረኻ ሰሚዖም ብስራት ሰገድሉ ንዕኡ ንንጉስ ነገስታት ሰብኣ ሰገድ እውን ካብ ርሑቕ ምብራቕ ብኮኸብ ተመሪሖም መፁ ክካፈሉ ጽድቂ ወርቂ ዕጣን ከርቤ ህያብ ኣቕረቡ ንኣምላኽ ሰማይ ኣብ ምድሪ ረኸቡ ወፃን ኣማኒኤል ሎሚ እውን ተወለድ ኣብ ውሽጢ ልብና ጽልኢ ንክውገድ
ሰላም ካሃበና ንዓለምና ንሃገርናን ኣርሕቐና ጸልማት ሕሰምን መከራን ኣብ ስደት ዘለና ንናፍቕ ዘለና ብብርሃን ልደትካ ኣጽንዕንዕና በዓልና ይባረኽ ብፍቕርኻ ይድመቕ ጽጋኻ ይፍሰስ ካብ ሰማይ ይንጠብ በዓልና ይባረኽ ብፍቕርኻ ይድመቕ ጸጋኻ ይፍሰስ ካብ ሰማይ ይንጠብ እያ ትብል። ወስብሐት ለእግዚአብሔር። ብሩኽ በዓለ ልደት ብድጋሜ ንኹላትና ህዝበ ክርስቲያን ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘለና